بسم الله الرحمن الرحيم. والعصر. إن الإنسان لفي خسر. إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ئەمدى بىزگە يەنە ئۇستازىمىز ئابدۇقادىر ئاكام سۆز قىلىپ بېرىدۇ. ئىنشائاللا، ئابدۇقادىر ئاكامنىڭ سۆزىنى ئاڭلايمىز. والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. يۇقىرىدا مەخسۇم ھاجىم ناھايىتى ياخشى، ئەڭ مۇھىم بولغان قۇرئاندىكى قىسسىنى، شۇنداقلا قۇرئاندىكى بۇ ئايەتنىڭ ئەمەلىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىسىدا، يەنى تەبۇكتا كۆرۈلگەنلىكتىن ئىبارەت بۇ قىسسىنى سۆزلەپ ئۆتتى. بىز شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان خەلقى، يەنى زۇلۇمغا ئۇچراۋاتقان بىر مەزلۇم خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بۇ ئايەتنى قانداق ئۆزىمىزگە تەتبىقلايمىز؟ قانداق قىلغان چاغنىڭ ئۆزىدە بىز مۇشۇ ئايەتنىڭ ئۆزىگە ئەمەل قىلىمىز؟ نېمە ئۈچۈن بىز مۇشۇ كۈنگە كەپ قالدۇق؟ شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈن دۇچ كېلىۋاتقان بۇ زۇلۇم، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان، ئاش خەلق ئۈستىدە يۈرگۈزۈۋاتقان سىياسىي تۈزۈلمىسى، سىياسىي رېجىمى، يەنى قەبىھ قىلمىشلىرى بىزنى نېمە ئىش قىلغان بولغىيتۇق؟ مەن داۋاملىق بۇ خىتاينى بىزنىڭ تارتىۋاتقان كۈنىمىزنى ئويلىغان چاغىمىزدا، بىز ۋە بىزنىڭ ئەجدادىمىز قانداق جىنايەت ئۆتكەزگەن، قانداق خاتالىق ئۆتكەزگەن دەپ شۇنى چوڭ تەھلىل قىلىمەن. بۇ يەردە بۈگۈن ئوقۇلغان ئايەت، يەنى دۈشمەنگە چاقىرىش، يەنى ھەييە ئەلەل جىھاد دەپ توۋلىغان چاغنىڭ ئۆزىدە قېپ قالغان بىر تۈركۈم كىشىلەر ھەققىدە چۈشۈرۈلۈپ، بۇلارنىڭ ئاقىۋىتى توغرىسىدا قىسقىغىنە توختىلىپ ئۆتتى. مەن ئايىغىنى ئۇلاپ قويماقچى. يەنى بۇ ئۇرۇشتىن، بۇ جىھادتىن، بۇ سەپەرۋەرلىكتىن قالغان كىشىلەرنى نېمە دېدى ئاللا تائالا دېگەن چاغدا باشقا ئايەت. بۇلار، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەن بىلەن بىرگە مەڭگۈ جىھادقا چىقمىسۇن دېدى. يەنى جىھادتىن ئىبارەت، جىھاد قىلىشتىن ئىبارەت ئىسلامدىكى بىر ھوقۇق ئىكەنلىكى، بۇ ئەڭ شەرەپلىك بىر ۋەزىپە ئىكەنلىكى، يەنى ھەر بىر مۇئمىنغا بۇ جىھادنى قىلسا شەرەپ ئەپ كېلىدىغانلىقتىن ئىبارەت بۇ ھەقىقەتنى ئىسپاتلايدۇ بۇ يەردە. بىز بۈگۈن جىھادنىڭ ئۆزىنى ئەمەس، سۆزىنى قىلساق خاپا بولايدىغان ئىش قىلدۇق. بۇ ئاجايىپ قورقۇنچلۇق. بۈگۈن جىھاد دېگەن سۆز قىلىشقا قارشى تېخى. بۇ ئۆزى قىلماي تۇرۇپ، ۋاي بىز قىلمىغانلىقىمىز ئۈچۈن جىھاد دېگەن سۆزنى قىلماي ياشايمىز مەن ئىستانبۇلدا. ئۇنداق بولسا، مەندىن باشقىلار ئەرەبچىنى ئەڭ ياخشى بىلىسىلەر. بۇ قۇرئاننى ئوقۇغان چاغدا قانداق قىلىسىلەر دېدىم مەن. بۇ جىھاد سۆزى قايتا-قايتا تەكرارلىنىدۇ. ئۇ چاغدا ئىشىڭ پۇشمان. مېنىڭ گېپىمدە ھېچ پۇشمان ئەمدى. بۇ ئۆزى قىلماي تۇرۇپ دەيدۇ، دەيدۇ. بىز بۇنى قىلىۋاتامدۇق، قىلمايۋاتامدۇق، بۇنى رەببىم ناھايىتى ياخشى بىلىدۇ. بۇنىڭ يېتەرسىزلىكلىرىمىز، قىلالمىغان تەرەپلىرىمىز بولسا، ئاللادىن مەغپىرەت تەلەپ قىلىۋاتىمىز. داۋاملىقچۇ ھەق يولدا ئىزدىنىۋاتىمىز. ئاللادىن ياردەم تەلەپ. بۈگۈن بۇ يەردە ئولتۇرۇشىمىزدىكى سەۋەبمۇ مۇشۇنى مەقسەت قىلىدۇ. بىز بۈگۈن يۇقىرى دېيىلگەندىكىدەك ياخشى ئىشقا چاقىرىلغان چاغنىڭ ئۆزىدە ئۇ مەيلى ئۇ قانداق ئىش بولۇشىدىن قەتئىينەزەر، مەيلى چوڭ، مەيلى كىچىك بولۇشىدىن قەتئىينەزەر، ئىسلامغا ئۇيغۇن پەيغەمبەر كۆرسەتكەن شەكىلدە بولىدىكەنلا، بۇنىڭغا دەس تۇرۇپچۇ، ئۇنى بىجا كەلتۈرۈشىمىز لازىم. بۇ نېمە ئۈچۈن ئىسلام دۇنياسى زەئىپ ھالدا، شۇنچىۋالا كەمبەغەل ھالەتتە غەلىبە قىلدى؟ ئىككى مىسالنى قىسقىغىنە كەلتۈرۈپ قويىمەن. بىر كىشىنىڭ قولىدا ئۈزۈك بارتى. بىر ساھابىنىڭ قولىدا. ئالتۇندىن ئۈزۈك. بۇنى سالمىغىن دېدى، ئېلىپ تاشلىۋەتتى. بۇ ئەر كىشىگە ھارام دېگەندىن كېيىنلا ئېلىپ تاشلىۋېتىڭ. بىزگە بۈگۈن بۇنى جىق ئاڭلاپ كەتتۇق. بۇ نېمە ئاددىي تۈردە تاشلىۋېتىپتىكەن دەپ قويىمىز. ئەمما بۈگۈن بىز تاشلىيالامدۇق يوقمۇ؟ تاشلىيالمايمىز. ئەنە ئىككىنچى قېتىم سەن مۇھەممەد ئەلەيھىسسالام كەتكەندىن كېيىن سەن ئېلىۋالغىن، باشقا بىر نەرسىگە ئۆزۈڭگە قولۇڭنى سالمىغىن. ما نەرسىنى يەنە باشقا ئېھتىياجىڭغا ئىشلىتەرسەن. دېسە، ياق، مۇھەممەد ئەلەيھىسسالام ئات دېگەن نەرسىنى ئىككىنچى قېتىم قولۇمغا ئالمايمەن. ئالتۇندىن ۋاز كېچەلىگۈدەك بىر ئىدىيە روھ شەكىللىنگۈدەك. بۇ غەلىبىنىڭ ئاساسى مۇشۇ يەردە ئەمدى. يەنە بىرى، نەق ئۇرۇش قورساق ئاچ، ئېشەكنىڭ گۆشى پۇشۇرۇقلۇق. ھاراقنى زادى سۇ ئىچكەندەك ئىچىدۇ. بۈگۈن ھاراق ھارام قىلىندى دەپ مۇسۇلمانلىق دېسەكمۇ قۇلىقى ئاڭلانمايدىغان ئىش. شۇنى ھەر ئىككىمىز بۈگۈن ھازىردىن، بۈگۈندىن ھازىر مۇشۇ مىنۇتتىن باشلاپ ئېشەك گۆشى بىلەن ھاراق سىلەرگە ھارام قىلىندى دېگەن ئايەت چۈشكەندىن كېيىنلا مەن چىقىپ تۆكەيلى. شۇ پىشىۋاتقان گۆشنى، تۇڭدىكى ھاراقنى ھېچكىم كوچا-كوچا شۇ بۇراپ ھاراققا تۇرغىلى بولمايدىغان كوچىنى سېسىپ قۇرۇتۇۋېتەيلى. شۇنى تۆكۈۋېتەيلى. مانى ئىچىپ ئېلىپ، ئېنىڭدىن كېيىن ياسىماي دېگەن گەپ يوق. بۈگۈن مەن خىتاي تاجاۋۇزچىلىرى توغرىسىدا 17 تۈرلۈك جىنايەتنى يېزىپ چىقتىم. بىر ئادەم دەيدۇ، سىلەر نېمە ئۈچۈن خىتايغا بۇ دەرىجىدە قارشى؟ نېمە ئۈچۈن ئۆچ بولاپ قالدىڭلار؟ خىتايغا ئۆچ بولاشتىكى سەۋەب نېمە دەپ سوراپ قالدى. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۈگۈن دۇچ كېلىۋاتقان دەردى ئەھۋالى. شەرقىي تۈركىستان خىتاي ئىشغالچىلىرى تاجاۋۇز قىلغان 1944-يىلدىن بۇيان دۇچ كېلىۋاتقان ئەڭ ئېغىر زۇلۇملار. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، ئىنسانلارنىڭ مەۋجۇت تۇرۇشىنىڭ تۈپ ئاساسى بولغان ھەق ۋە ھوقۇقلىرى ئېغىر دەرىجىدە دەپسەندە قىلىنماقتا ۋە يوقىلىش گىردابىغا بېرىپ قالماقتا. بىخەتەر ياشاش ھوقۇقى ئېغىر دەرىجىدە بۇزغۇنچىلىققا ئۇچرىغان بولۇپ، بىر مىللەتنىڭ مىللەت بولۇپ تۇرۇشىنىڭ تۈپ ئاساسى بولغان دىنى، تىلى، يېزىقى، ئۆرپ-ئادىتى ۋە مەدەنىيىتى يوقىلىشقا دۇچ كەلمەكتە. تۆۋەندە بۇلاردىن مۇھىم بولغان بىر قانچىسىنى دىققىتىڭلارغا سۇنىمىز. بىرىنچى، شەرقىي تۈركىستان خەلقى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغان 1000 يىللىق تارىخقا ئىگە خەلق بولۇپ، بۈگۈن دىنىنى ئۆگىنىش، ئۆگىتىش، تەشۋىق قىلىش، يىغىپ ئېيتقاندا، ئۆزىنىڭ دىنىغا نورمال ئەمەل قىلىش ھوقۇقىغا ئېرىشەلمىدى، ئېرىشەلمەيۋاتىدۇ. ئىككىنچى، ئۆز يېزىقىنى ئۆگىنىش ۋە ئۆگىتىش چەكلەندى. ئۈچىنچى، ئۆز تىلىنى ئىشلىتىش مەنئى قىلىندى. تۆتىنچى، يەر مۈلكى مەجبۇرىي خىتايلار تەرىپىدىن تارتىۋېلىندى. بەشىنچى، قەدىمىي ئاسارە-ئەتىقىلىرى، ئولتۇراق ئۆي ماكانلىرى خىتايلار تەرىپىدىن تارتىۋېلىندى ۋە بۇزغۇنچىلىققا ئۇچرىدى. ئالتىنچى، ئىنسانىيەتنىڭ ئەڭ سەزگۈر، چېقىلىشقا بولمايدىغان، كەمسىتىشكە بولمايدىغان نازۇك غۇرۇرى ۋە ئىززىتى بولغان، ئۆزىنىڭ قىزلىرىغا ئىگە بولۇش ھوقۇقى ئېغىر دەرىجىدە دەپسەندە قىلىنىشقا ئۇچرىغان بولۇپ، 16 ياشتىن 25 ياشقىچە بولغان مەسۇم قىزلار قىلچىلىك خىتاي تىلىنى بىلمەسلىكىگە قارىماستىن، خىتاي ئۆلكىلىرىگە مەجبۇرىي يۆتكەپ ئەكىرىلىپ، ئېغىر شارائىتلاردا ئىشلىتىلىپ، قىزلارغا خاس غۇرۇرى ۋە ئىززىتى خورلانماقتا ۋە دەپسەندە قىلىنماقتا. يەتتىنچى، ھەر بىر ئىنسان قانۇنلۇق توي قىلىشقان خوتۇن بالىلىرىغا ئىگە بولۇش ۋە تەربىيەلەشتىن ئىبارەت ئەقەللىي ھوقۇقىدىن مەھرۇم قىلىنماقتا. سەككىزىنچى، ھەر كۈنلۈكى تۇغۇت چەكلىمىسىدىن باشقا، قورساقتىكى 6 ياشتىن، سەككىزىنچى، ھەر كۈنلۈكى تۇغۇت چەكلىمىسىدىن باشقا، قورساقتىكى 6 ئايلىقتىن 9 ئايغىچە بولغان بوۋاق مەجبۇرىي ئېلىپ تاشلىنىپ ئۆلتۈرۈلمەكتە. كۈنلۈكى مىڭلارچە بوۋاقنى ئۆلتۈرۈۋېتىپ باردى خىتاي. باياتىن يۇقىرىدىكى ئايەت، يەنى ئىككى خىل، بىرى دۇنيادىكى ئازاب، يەنە بىرى ئاخىرەتتىكى ئازابنىڭ بىرسى مۇشۇ. دۇنيادىكى ئازاب دېگەن نېمە دېگەن چاغدا، سېنى باكادىما قوڭغا كالتەك بىلەن ئۇرۇپ يۈرمەيدۇ. ئۆزۈڭنىڭ غۇرۇرى ۋە ئىززىتى، شەرىپى بولغان قىزلىرىڭنى 5000 كىلومېتىر يىراقلىققا مەجبۇرىي ئەچىرىپ كېتىپ، خالىغانچە دۈشمەن پايدىلىنىدىغان سەۋىيەگە يەتسە، بۇنىڭدىن ئارتۇق خورلاش بولمايدۇ. سېنى ئۆلتۈرۈۋەتكەن ياخشى ئېنىڭدىن. تاياق ياخشى ئېنىڭدىن. سەن ئۇچاڭغا تاياق تەگمىگەنلىكى ئۈچۈن قىزلىرىڭغا قىزىل چاپاننى، سېرىق چاپاننى كىيدۈرۈپ، مەدەنىيەت ئۆگىتىمىز، ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرىمىز. ھە، ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرىدىغان ئادەمنى خىتايدىن بۇ يەرگە شەرقىي تۈركىستانغا يۆتكەپ كەچىقىسەن. سېنىڭ يا بىرەر خەلقىمىز سەندىن ئىقتىسادىمىزنى تەرەققىي قىلدۇرۇپ بەر دەپ ساڭا ئىلتىماس قىلغىنى بارمۇ؟ يوق. ئاللا تائالا شۇ ئۇ ئايەتكە ئەمەل قىلمىغانلىقىمىز ئۈچۈن چوقۇم قانداق قىلدى؟ مۇشۇ خورلۇققا دۇچ كېلىۋاتىمىز. بۇنداق خورلۇقلار جىق. توققۇزىنچى، ئىنساننىڭ ئاساسلىق ئېھتىياجلىرىدىن بىرى بولغان يۇرت ماكانى خىتايلار تەرىپىدىن تارتىۋېلىنماقتا ۋە بۇزۇۋېتىلمەكتە. مانا قەشقەر شەھىرى دەيمىز. بۇ 1000 يىللىق تارىخقا ئىگە قەدىمىي شەھەر. قەشقەر دېگەندىن كېيىن ئۆزگىچە ئۆرپ-ئادەتلىرى، ئۆزگىچە بىناكارلىق سەۋىيەسى، بىناكارلىق قۇرۇلۇشلىرى ئارقىلىق قەشقەر ئوتتۇرا ئاسىيانىڭ مەركىزى بىر شەھەر ئىكەنلىكىنى كۆرسىتىپ تۇرىدىغان، تامامەن شەرقىي تۈركىستان تۈرك خەلقىنىڭ شۇ بىناكارلىق ساھىدىنى، شۇ خەلقنىڭ شۇ مەدەنىيىتىنى ئەكس ئەتتۈرىدىغان بارلىق تەرەپلەرنى چېقىپ تاشلىۋېتىش ئۈچۈن قەشقەر شەھىرىنى چېقىپ تاشلىۋەتتى. بولمىسا خىتاي نېمە دەيدۇ دېسە، يەر تەۋرەپ قالسا قانداق قىلىمەن؟ چەت ئەل مۇخبىرلىرى سورىغاندا بىر ئەرەب مۇخبىرىدىن بىر سورىسا، نېمە دەپ جاۋاب بەرگۈلۈك دېسەڭلار، يەر تەۋرەپ قالسا قانداق قىلىمىز دەيدۇ. ۋە بۇ يەر 1000 يىلنىڭ بويىنا تەۋرەپ كەلگۈدەك ھېچنېمە بولمىغان، بۈگۈن سېنىڭ زامانىڭغا كەلگەن تەۋرەپ قالسا قانداق قىلىمىز دەپ شەرقىي تۈركىستان خەلقىدىن بۇ دەرىجىدە ئەنسىرەيدىغان بولساڭ، بۇ نەچچە ۋاقىتنىڭ سەن نېمە ئىش قىلغانتىڭ؟ بۇ يەردە پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئاق كۆڭۈل، سادىق، ساغلام، مەسۇم بىر خەلق ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر نۇقتا مۇشۇ. بۇ خىتاينىڭ بارلىق ھىيلىگەرلىك، ئالدامچىلىقتىن ئىبارەت بۇ جىنايەتنىڭ ھەممە ۋاسىتىسى قانۇنلۇق، مۇشۇنىڭكى توغرا، بىزنىڭلا ئۆيدە چاقما دېگەنلىكىمىز خاتا، مانىڭ چاققىنى توغرا دەپ تونۇيدىغان ھالەتكە كەپ قالدى. بولمىسا، بىر ئادەمنىڭ ئۆي-ۋاقىنى چېقىۋەتسە، ئېنىڭ مال-مۈلكىنى بۇزۇۋالسا، تارتىۋالسا، بۇ نورمال ئىنسانچىلىقچە جىنايەت ئەمدى. خىتاي جىنايەتنى شەرقىي تۈركىستاندا قانداق قىلىۋاتىدۇ؟ قانۇنلۇق، توغرا، بىزنىڭ ھەققىمىز. ما پۇقرا نېمە دېسەك، ماقۇل دېيىش ھەققى بار. بىزگىچۇ كۆز ئامايتىپ، كۆز ئومايتىپ قاراش ھەققى يوق دەيدىغان كېتىپ بارىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى جايلىرىدىكى مەدەنىي يادىكارلىقلارنى ئۆز ئىچىگە ئالغان شەھەر قۇرۇلۇشلىرى، خانىقا، مەدرىسىلىرىنى چېقىپ تاشلانماقتا ۋە ئۆزگەرتىلمەكتە. ئاشۇ توققۇزنىڭ ئاخىرى ئىكەن. 10-، خىتاي تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستان تۇپراقلىرىغا خىتاي كۆچمەنلىرىنى يۆتكەش ئارقىلىق شەرقىي تۈركىستاننىڭ ئەسلى ساھىبى بولغان يەرلىك شەرقىي تۈركىستانلىقلارنى ئاز سانلىق ئورۇنغا چۈشۈرۈپ، شەرقىي تۈركىستان جۇغراپىيىسىنى خىتاي زېمىنىغا ئايلاندۇرۇشتىن ئىبارەت رەزىل قارا نىيىتىگە يېتىش ئۈچۈن جىددىي ھەرىكەت قىلماقتا. 11-، ئەمدىلا 2 ياشلىق بولغان بالىلار يەسلىدە ئوقۇتۇش نامى ئاستىدا مەجبۇرىي تارتىۋېلىنىپ، خىتاي تىلى يېزىقى ئۆگىتىلمەكتە. 12-، ئاتالمىش قوش تىللىق مائارىپ نامى ئاستىدا مىللەتنىڭ ئانا تىلى بولغان شەرقىي تۈركىستان تىلىنى يوق قىلىشقا ئۇرۇنماقتا. 13-، شەرقىي تۈركىستان ياشلىرىغا ئىنسان تەبىئىتىگە تامامەن زىت بولغان ئاتېئىزم ۋە خىتاي نەزەرىيىسىنى مەجبۇرىي ئۆگىتىش ئارقىلىق شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىنسانىي ياشاش ھوقۇقىغا ئېغىر دەرىجىدە بۇزغۇنچىلىق قىلماقتا. 14-، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۆزىگە خاس ئويلاش، پىكىر قىلىش، بىر نەرسىلەر ئۈستىدە توغرا ۋە خاتا دېيىش ھوقۇقى توسقۇنلۇققا ئۇچرىماقتا. 15-، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىجتىمائىي ھاياتى بولغان باردى-كەلدى، ئۇرۇق-تۇغقان يوقلاش، چەت ئەلگە چىقىش، كىملىك ۋە پاسپورت تەلەپ قىلىش ھوقۇقلىرى توسقۇنلۇققا ئۇچرىماقتا. 16-، شەرقىي تۈركىستان دېھقانلىرى ئىختىيارىي تېرىقچىلىق قىلىش ۋە يەردىن ئالغان مەھسۇلاتلىرىنى ئېلىپ سېتىش ھوقۇقلىرىدىن مەھرۇم قىلىنماقتا. 17-، شەرقىي تۈركىستان پۇقرالىرىنى خالىغان تۇتۇپ، تۇتقۇن قىلىپ، تۈرمىلەردە ئۆلتۈرۈۋاتىدۇ، قىيىن قىستاۋاتىدۇ، ئۆلۈكىنى چىقىرىۋاتىدۇ. ھە، بۇنىڭدىن جىنايەت تاپالماي قالسا، ئاندىن پۇل ئېلىپ، بۇنى ئادەم تۇتۇشنىمۇ تىجارەتكە ئايلاندۇرۇۋالدى. مۇشۇنداق جىنايەتنى شەكىللەندۈرۈۋاتىدۇ. يۇقىرىقى بۇ خىلدىكى قىلمىشلار ئىنسانىيەتچىلىكتە بولسۇن ياكى دۆلەتچىلىكتە بولسۇن، قانۇنچىلىقتا بولسۇن، دىنچىلىقتا بولسۇن، ھەممىسى ئىنسانىيەتكە قارشى جىنايەتتۇر. بۇ جىنايەتكە قارشى ئاۋۋال خىتاي ئىشغالىغا، خورلىشىغا، دەپسەندە قىلىشىغا ئۇچراۋاتقان مەسۇم، مەزلۇم شەرقىي تۈركىستان خەلقى ئورنىدىن دەس تۇرۇپ، كەلگۈسى ھۆر، ئۆزىگە ئۆزى خوجا بولغان مۇستەقىل بىر دۆلەت قۇرۇپ چىقىش ئۈچۈن ئىشغالغا ۋە زۇلۇمغا قارشى ئۆزى قوزغىلىشى دىنەن ۋە ئەقلەن شەرتتۇر. بۇ مەزلۇم خەلقنىڭ خىتاي ئىشغالىغا قارشى ئېلىپ بارغان، ئېلىپ بېرىلغان، بېرىلىدىغان ھەر قانداق شەكىلدىكى كۈرەشلىرىگە ياردەم قىلىش ۋە قوللاش بولسا، ھەر بىر ئىنساننىڭ ئىنسانلىق، دىندارلىق ۋە ۋىجدانىي مەجبۇرىيىتىدۇر. كىمكى بۇ ۋەزىپىنى ئادا قىلسا، ئىنسانىي، دىنىي ۋە ۋىجدانىي جەھەتتىن راھەت تاپقان بولىدۇ. ھەر قانداق دۆلەت، گۇرۇھ ۋە شەخسلەر خىتايغا قارشى ھەرىكەتتە بولسا ياكى قوللىسا، ئەمەلىيەتتە دىنىنى، دۆلىتىنى، مىللىتىنى ۋە كىشىلىكىنى قوغدىغان ۋە سۆيگەن بولىدۇ. چۈنكى خىتاي كوممۇنىست گۇرۇھى ئىنسانىيەتنىڭ ئاساسىي ئېتىقادى بولغان ھەر قانداق دىنغا قارشى باستۇرۇش ھەرىكىتى ئېلىپ بارماقتا. خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى بولسا دىنسىزلىق، ئوغرىلىق، بۇلاڭچىلىق، قاراقچىلىق، بارلىق جىنايەتچىلىكنىڭ سىياسىيلاشقان كۆرۈنۈشىدىن باشقا نەرسە ئەمەس. شەرقىي تۈركىستان خەلقى خىتاي ئىشغالى ۋە زۇلۇمىغا قارشى مۇستەقىل دۆلەت قۇرۇشقا كېرەكلىك بولغان بارلىق ۋاسىتە ئۇسۇللارنى قوللىنىش ئارقىلىق ئۆز دۆلىتىنى قۇرۇپ چىقىش ھوقۇقىغا ئىگىدۇر. بىز بۈگۈن، مەن مۇشۇنى يېزىپمۇ ئىچىم پۇشۇپ قالدى. بۇ نېمىشقا دېگەن چاغىڭىزدا، بۇ خەقنىڭ يۇرتىغا كىرىپ ما جىنايەتنى ئىشلەش ئەمەس. ئاشۇ ھەر بىر تاجاۋۇزچى تاجاۋۇز قىلماقچى بولغان تۇپراق چېگرىسىغا كەلگەن زامان ھۇجۇمغا ئۇچرايدىغان گېپى. قارشى تۇرۇشى لازىم. بۇ سېنىڭ زېمىنىڭنى، ۋاي، بۇ مىڭ يىللارنىڭ مابەينىدە ياشاپ كەلگەن ئۆزۈڭنىڭ تۇپرىقىنى خىتايلار تەرىپىدىن بۈگۈن كۇلىدىن چىققان ماڭنۇر خىتايلارغا ئەپىرىپ، سېنىڭ يۇرتۇڭدىن قوغلاپ چىقىرىپ، سېنىڭ ئاتا ماكانىڭدا ياشىغان، ۋاي، بۇ يەرگە روھ يىغىلىدۇ دېگەن ئاتا-ئانىلىرىڭنىڭ قالغان بۇ مۇقەددەس ماكانىنى چېقىپ تاشلاپ، سېنى بۈگۈن سەرسان قىلىپ، ئۆزۈڭنىڭ يۇرتىدا ئۆزۈڭ ياشىيالمايدىغان خارلىققا ئېلىپ كېلىۋاتىدۇ. بۇ نېمە بولدى، بۇ ئىشىك خارلىق دېسە؟ ئاشۇ باياتىن يۇقىرى دېيىلگەن ئايەتكە، ئاللا، ئەي مۆمىنلەر، سىلەر ئاللانىڭ پەيغەمبىرى بىر ئىشقا، يەنى جىھادقا جىھاد قىلسىنى سەپەرۋەر قىلغان چاغنىڭ ئۆزىدە ئورنۇڭلاردىن دەس تۇرۇپچۇ، ئاللانىڭ دۈشمىنى بولغان ئانداق خىتايغا ئوخشاش ئانداق كاپىرلارغا ئاللانىڭ پەيغەمبىرى كۆرسەتكەن جىھادنى نېمىشقا ئاچمايسىلەر؟ ئۇ جىھادتىن قېلىپ قالغان ئۈچ ئەڭ ساغلام مۆمىن بار. ئۇ بۇنىمۇ بىزگە ئۆگىنىش ئۈلگىسى قىلىپ بەردى. ئۇلارنى تېخى، باشقىسىنى بۇنىڭدىن كېيىن چىقمىسۇن دەپ، ھوقۇقىنى ئېلىپ تاشلاش يۇقىرى دېدىم. ئۈچ كىشىنىچۇ، بۇ ھەممە نەرسىدىن مەھرۇم قالسۇن. خوتۇندىن ئايرىلىدۇ، مۇسۇلمانلار سالام قىلمايدۇ، مۇسۇلمانلار بار يەرگە بارمايدۇ، مۇسۇلمانلار ئېنىق ئىشقا بارمايدۇ. بۇ بىر ئىنسان ئۈچۈن، ھەقىقىي مۆمىن ئۈچۈن بۇنىڭدىن ئارتۇقچە قاماقخانا بولمايدۇ. بۈگۈن ئىنسانلارنى قاماپمۇ ئۆزگەرتەلمەيۋاتىدۇ. ئۆلتۈرۈپمۇ ئۆزگەرمەيۋاتىدۇ. قىلمىغان ئىش قالمىدى، ئىنسانلار ئۆزگەرگىنى يوق. يەنى جىنايەتكە ۋە قاششاقلىققا، زۇلۇمغا ۋە زوراۋانلىققا قارشى، جىنايەتچىلىككە قارشى داۋاملىق تەرەققىي قىلىۋاتىدۇ، ئازايمايۋاتىدۇ. نېمىشقا؟ بۈگۈن ئىنسانىيەت جىنايەتنى يامان كۆرىدىغان، جىنايەتتىن چەك ئايرىيدىغان، جىنايەتتىن تامامەن مۇقاتەئە قىلىپ، ئېنىڭ بىلەن بولغان مۇناسىۋەتنى ئۈزىدىغاندىن ئىبارەت بۇنداق نەرسە يوق. ئوغرى ۋە بۇلاڭچى جىنايەتچىلىكتىن پەخىرلىنىدىغان ھالەت شەكىللەنگەن بۈگۈن. شۇڭا بۈگۈن قانداق قىلىۋاتىدۇ، بۇنىڭغا مۇقاتەئە قىلىشىم، تۈرمىگە ئېتىپ سولاپ، دەسسەپ ئىشكەلنى سەل قىسمىچۇ، ئۇ جىنايەت تۈزەلمەي، يەنە جەمئىيەتكە چىقىپلا شۇ يولدا كەلگۈچە جىنايەتچىلىك قىلىدۇ. بىز بۇنداق ئادەم كۆردۇق. شۇڭا بىز بۇنىڭدىن كېيىنكى ئىشىمىزنى نەدىن باشلايمىز؟ مۇئمىنلىقتىن باشلايمىز. يەنى ساغلام مۇسۇلمان بولۇشتىن باشلايمىز ھەرىكەتنى. ساغلام مۇسۇلمان بولۇشنىڭ ئۆزى سېنى نېمىگە ئېرىشتۈرىدۇ؟ دۇنيادا ئىززەتكە ۋە ئاخىرەتتە سائادەتكە ئېرىشتۈرۈشنىڭ بىردىنبىر ھەق توغرا يولى بۇ يەردە. خىتايغا قارشى تۇرۇشتىن ئىبارەت بۇ چوڭ بىر ھەرىكەتنى بىز شەرقىي تۈركىستان مەزلۇم خەلق بولۇشىمىز، بۇ خىتاينىڭ بىۋاسىتە زۇلۇمىغا ئۇچراۋاتقان، بىۋاسىتە زۇلۇمىنى چېكىۋاتقان خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ زۇلۇمغا قارشى شەرقىي تۈركىستان خەلقى ئورنىدىن دەس تۇرۇپ قارشى تۇرۇشى لازىم. بۈگۈن ئۆلۈم دەيدۇ. ۋوي. سىز شۇ ئۆلۈمگە يېتىپ بارىمىزكىن؟ خىتاي بۈگۈن ئۆلتۈرىمىز دەيدۇ. راست ئۆلتۈرۈۋاتىدۇ دەيدۇ. بولمىسا، مۇشۇ 2008، 2007دىن باشلاپ نۇرغۇن ۋەقەلىك بولدى. ئەنە خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي دائىرىلىرى ئەنە تۇتۇپ، ساڭا بىز نېمە قىلدۇق؟ نېمە ئۈچۈن بۇنداق ئۆچمەن بولىسەن؟ نېمە دەردىڭ بار دېيەلەيتتى. دېمەي، بېرىپلا شۇ كاماردا تۇرغان، ئۆيدە تۇرغان بالىنى ئۆلتۈرۈپ تاشلايدۇ. بۇنداق بىر پاجىئەنىڭ ئالدىدا بىز ئۆلۈمگە تەييارلىق قىلماي تۇرۇشقا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز ئۆلۈمگە مەيلى كۆۋرۈك تۈۋىدە، مەيلى دوختۇرخانىدا، مەيلى يولدا كېتىپ بولسىمۇ، شۇ كېتىپ بارغانلىقىمىزنىڭ ئۆزلىرىمۇ كېتىپ بارغانلىقىمىز. بازاردا ياشاۋاتقانلىقىمىز، تىجارەت قىلىۋاتقانلىقىمىزمۇ شۇ ئۆلۈمگە كېتىپ بارغانلىقىمىز. ئايروپىلاندا ئۇچۇۋاتقانلىقىمىزمۇ ئۆلۈمگە كېتىپ بارغانلىقىمىز. پاراخوتتا مېڭىۋاتقانلىقىمىزمۇ ئۆلۈمگە كېتىپ بارغانلىقىمىز. مەيلى ئۆيدە ئولتۇرغان مەسچىتتە تۇرۇۋاتقان بولساق، ئېتىكاپ تۇرۇۋاتقان بولساق، ھەج قىلىۋاتقان بولساق، جىھاد قىلىۋاتقان بولساقمۇ شۇ ئۆلۈمگە كېتىپ بارىمىز. ئەمما بۇ ئۆلۈمگە بىز نېمە بىلەن بارىمىز؟ بۇ خىتاي بىزنى ئۆلۈم بىلەن قورقۇتۇۋاتىدۇ. بىز ئۆلۈمگە بەرىبىر بارىدىكەنمىز، قانداق بارىمىز؟ بۇنى بېكىتىۋېلىش ئۈچۈن بۈگۈن مۇشۇ ئىسلامدىن، يەنى ئىماندىن باشلاۋاتىمىز بىز. نېمىشقا بۇ ئىماندىن گېپىنى جىق قىلىدۇ؟ شۇڭا قىلىمىز. ئۇ ئېنىڭسىزمۇ لازىم تېخى بۇ ئىمان. ھەر قانداق بىر ئىنسانغا كەم بولسا بولمايدىغان شۇ ئەڭگۈشتەر بۇ. ئىمان دېگەن. بۈگۈن خىتاي ئۇشتۇمتۇت سەن ھاراقخانىدا ئولتۇرساڭ ئۆلتۈرۈۋېتىدۇ سېنى. تانسىخانىدا تۇرساڭ ئۆلتۈرىدۇ. خىتاي شەرقىي تۈركىستانلىقنىڭ ئورتاق دۈشمىنىگە ئايلاندى. ئورتاق شۇ دۈشمەن دەپ تونۇيدۇ بىزنى. بىزمۇ شۇ ئەمدى دۈشمەن دەپ تونۇشىمىز لازىم. تېخى بىز تونۇمايۋاتىمىز تېخى. خىتاي ھالا بۈگۈن نومۇس قىلماي، بىزگە شەرقىي تۈركىستان خەلقى مىللەتلەر ئىتتىپاقلىقىنى تەشۋىق قىلىۋاتىدۇ. ماندا يۈزسىز مەخلۇق بۇ. بۇنى ئادەم دېيىشتىنمۇ نومۇس قىلىدىغان كۈنى بۇ. سەن ئادەم بولساڭ، بۇنى ئۆلتۈرۈۋاتساڭ، مال-مۈلكىنى ئېلىۋالساڭ، يەر-مۈلكىنى شۇ تارتىۋالساڭ، دېھقانچىلىق قىلىش بارلىق ھوقۇقلىرىنى تارتىۋالساڭ، بۇنىڭغا قارشى ھەرىكەت قىلساڭ، بىر ئۆلتۈرۈۋەتسەڭ، نېمە ئەھۋالىڭ؟ سەن ئەگەر دۆلەت بولساڭ، شۇنى مەن ھۆكۈمەت دېمەيمەن. شۇڭا قاراقچىلاشقان كۆرۈنۈشى دېيىشىمىزدىكى سەۋەب شۇ. ئەگەر ئۇ ھۆكۈمەت بولۇنغان بولسا، ئەنە تۇتۇپ، ئۆزىنىڭ قانۇنى بولسا، شۇ قانۇندا جىنايەت بولسا، قانداق كەس جازالىسا بولىدۇ. ئەنە قىلىۋاتقىنى بىر قاراقچىنىڭ قىلمىشىدىن باشقا نەرسە ئەمەس ئەمدى. ئەنە تۇتۇپ، سەن نېمە ئىش قىلىۋاتىسەن؟ نېمە ئۈچۈن بىزگە قارشى تۇرىسەن؟ بىز ساڭا نېمە قىلدۇق دېيەلىسۇن. خىتاي دېيەلمەيدۇ. خىتاينىڭ شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلغانلىقتىن ئىبارەت بۇ جىنايەتنىڭ ئۆزىگە قارشى تۇرۇشىمىز لازىم. بىز ئۇ يەرنى قويۇپ قويۇپ، بۈگۈن 17 تۈرلۈك شەرقىي تۈركىستان خۇددى تاجاۋۇزچى دېگەن كۆرۈپ ياتقان سەپەر بىزنى شۇ ماشىنىدا ئايلاندۇرۇپ ساياھەت قىلدۇرىدىغاندىكىدەك، تېخى بۈگۈن مانا جىنايەتنى يېزىۋاتىمىز تېخى. بۇنىڭ ئۆزىمۇ بىنومۇس ئىش تېخى. خەق ئۇقماي نېمە ئىش قارشى تۇرىسىڭ دەيدۇ. خۇددى بىزنى بۆشۈككە گۈلەپ تەۋرىتىۋاتقاندەكلا خىتاي. ئېنىڭدىن تاشقىرى، بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ئۇ دىنسىزلىقىنى شەرقىي تۈركىستان جاكارلىيالماسلىقى لازىم. تېخى دەرسلىك قىلىپ ئۆتەتتى. بۈگۈن دىنسىزلىقىنى جاكارلاپ، مەكتەپتە شۇ كوممۇنىزم تېخى ھالا بۈگۈن ھايۋان نەزەرىيىسىنى ئۆتەتتى. دۇنيادا ئىنساننى مايمۇندىن بولدى دەپ، ئىنساندىن ئىبارەت بۇ گۈزەل مەخلۇقنى مايمۇندىن ئىبارەت بۇ سەت كۆرۈمسىز بۇ. ئۆزىنىڭ ئەزايىدىن چىققان نەرسىنى ئۆزى يەيدىغان مۇشۇ مەخلۇقنىڭ قېشىغا ئاپىرىپ، ما مايمۇن داداڭكەن دېسە، ھازىر مۇشۇ ئاتىدۇ. ھەر قانداق ئادەم. بۇ ئىنساننىڭ ئۆزىنى خورلىغانلىقتىن، ھاقارەتلىگەنلىكتىن باشقا نەرسە ئەمەس. مۇشۇ نەزەرىيەنى ئۆتكەندىن تاشقىرى تېخى ھاكىمىيەت ئۈستىدە. ھاكىمىيەت ئۈستىدە مىنۇت تۇرۇش ھەققى يوق ئۇنىڭ. مۇنداق تونۇيدىغان ئىش يوق. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇنىڭ ھەممىسىنى سىز زېرىكسەڭلارمۇ، تېرىكسەڭلارمۇ بىزنىڭ ئوتتۇرىغا قويۇپ، مۇشۇ ئادەمنىڭ ئىككىسى ئاڭلاپ ئەمەل قىلىپ قالسىمۇ، ئاللا تائالانىڭ بىزگە قىلغان ياردىمى دەپ تونۇپ. ھالا تېخى ئۇ نەرسە ئۈندى يوق. تۆت ئادەم يىغىلغان يەردە ئاشۇ قانداق قىلىپ پىتنە قىلسام بولاتتى؟ قانداق قىلساق ئاشۇ بەش-ئالتە ئادەم يىغىلىدىغان يەر بولاپ قالدى، شۇنى تارقاتساق بولاتتى دەپ بىزنىڭ ئۈستىمىزدىن خاتالىق ئىزدەيدۇ. بىز خۇددى سىزگە بىز پەرىشتە، ھېچقانداق ئىش قىلمايمىز، ئاپئاق ئادەم دەپ سىزگە ئېلان قىلىپ بەرگەندىكىن بىزنىڭ كەينىمىزدىن. بىزدە ئەلۋەتتە نۇرغۇن نۇقسانلىقلار، خاتالىقلارنىڭ بىزنىڭ بولۇشى تەبىئىي. ئەمما بۇ پىترەتتە بار نەرسە بۇ. بىز ئىككى نەرسىدىن ساقلىنىشىمىز لازىم. قەستەن ۋە سەھۋەن بولسىمۇ. ساقلانمايدىغان قالساق، ئاللا مەغپىرەت قىلسۇن، ئاللا مەغپىرەت قىلسۇن. ئەستەغپىرۇللا. بىرى، ئاللاغا شېرىك كەلتۈرۈشتىن، ئاللانىڭ دىنىدىن چىقىپ كېتىشتىن ئىبارەت بۇ جىنايەتتىن، بۇنىڭدىن ساقلىنىشىمىز لازىم. ئىككىنچى، ھارام، ئوپئوچۇق ھارامغا بېرىپ قېلىشتىن ساقلانساق. قالغان ئىشلاردا ئاللا تائالا بەش ۋاق ناماز بىلەنچۇ بىزنىڭ ئۇششاق-چۈششەك گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلىدۇ، بۇ سەھىھ. بۇ يەردە مەنىۋى جەھەتتىنچۇ سىزگە بار نەرسىنى سىڭدۈرۈۋاتىمىز. بۇنىڭغا قانائەت قىلمىسىڭىز، ئاللا تائالا سىزنى بىزدىنمۇ ياخشى ئىشقا سالسا، ئاللا تائالا قادىر بۇنىڭغا. ئەمما كىچىك ئىشنى قىلمىسىڭىز، چوڭ ئىشنىمۇ قىلالمايسىز. پەيغەمبەر شۇڭا بىر ئادەمنى خالاغا چىقىشنى ئۆگىتىپتىكەن دېسە، ھەيران قالدىم. سىيگۈسى كەلدى ئادەمنىڭ. بۇ كىشىلەرگە غەلەت تۇيۇلدى بۇ. شۇنىڭدىن باشلاپ تا ئائىلە مۇناسىۋىتى، قوشنىدارچىلىق مۇناسىۋىتى، جەمئىيەت مۇناسىۋىتى، دۆلەت مۇناسىۋىتى ۋە خەلقئارا مۇناسىۋەتكە قەدەر ئەنىڭ ئۈچۈن سىياسىي ۋە ئىقتىسادىي بارلىق قىسىملارنىچۇ ھەممىنى ئۆگىتىپ، مۇكەممەل بىر دۆلەتنى ئامانەت قويۇپ كېتىدۇ بىزگە. پەيغەمبەر بىر دۆلەتنى ئامانەت قويۇپ كېتىدۇ. بىز بۇ دۆلەتنى تارتتۇرۇپ قويغاندىن كېيىن، بۇ دۆلەتنىچۇ باشقىلارغا تالان-تاراج قىلدۇرۇپ قويغاندىن كېيىن، شۇ پەيغەمبەرنىڭ دۆلىتىنى بەرپا قىلىش ئۈچۈن نېمە ئىش قىلىشىمىز لازىم؟ دەپ، شۇ پەيغەمبەرگە چۈشكەن ئايەتنى ۋە پەيغەمبەر شۇ ئايەت قانداق ئەمەل قىلغانلىقىنى ئۆگىنىش ئۈچۈن ئولتۇرۇۋاتىمىز. ئەسلىدە بۇنى مېڭىپ تۇرۇپ، قىلىپ تۇرۇپ ئەمەل قىلساق بەك ياخشى ئىدى. ئاللا تائالا ئۇنىڭغىمۇ نېسىپ قىلار. بۇنى ئاللادىن تىلەيلى. ئەمما ئۆزئارا پىتنە قىلىشمايلى. وآخر دعوانا الحمد لله رب العالمين. مەخسۇم ھاجىمنىمۇ ئاڭلىدۇق، ئابدۇقادىر ئاكامنىمۇ ئاڭلىدۇق. ئاڭلىغانلىرىمىزغا ئەمەل قىلىشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نەسىپ قىلسۇن. بۈگۈنكى يىغىنىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھەممەيلەنگە رەھمەت. ئىنشائاللا ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، نامازشام ئوقۇلۇپ بولغاندىن كېيىن جەمئىيەتنىڭكى بىر زىياپىتى بار. زىياپەتنى يەپ بولاپ، ئۇندىن كېيىن قايتىمىز ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وصلى الله على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سېنىڭ سەپەرۋەرلىك ئۆتمەي قېلىپ قالغانلىقىڭ، ئاخىرەتنىڭ نېمەتلىرىدىن ۋاز كېچىپ، مۇشۇ ئۆزۈڭنىڭ كۈندىلىك ھاياتىڭغا ئالدىنىپ، بۇ دۇنيادا جان بېقىۋاتقان ئىشىڭغا ئالدىنىپ قېلىپ قالغانلىقىڭ. سېنىڭ بۇ ھايات دۇنيادا ھازىر ئېرىشىۋاتقان بۇ ئۇتۇقلۇقۇڭ، بۇ نەتىجەڭ، بۇ نېمەتلىرىڭ ئاخىرەتنىڭ نېمە ئىدى بۇ؟ قېنى سېنىڭ ئەقىل بارمۇ دەيدىكەن. ئاخىرەتتىن ۋاز كېچىپ، دۇنيا ھاياتىغا مەمنۇن بولماقچىمۇ، رازى بولماقچىمۇ؟ سىز مۇشۇنىڭغا يول ئالامسىز دەيدۇ. ئۇلارنىڭ قىلىۋاتقان ئىشى نېمە ئىدى شۇ ۋاقىتتا؟ شۇ باغۋەنچىلىك، دېھقانچىلىق، چارۋىچىلىق، تىجارەتكەن. سىز مۇشۇ ئىشلارنى قىلىش ئارقىلىق، يېنىمدا ئىككى، ئۈچتىن ئايال پەرۋانىلەپ تۇرۇپتۇ. ھەممە نېمە دېسەم تەيياركەن، ھەممە نېمەت. مۇشۇنىڭغا بەھرىمەن بولاپ ئۆتمەيمەن دەپ مۇنداق قىلىۋاتامسەن؟ ئاخىرەتنىڭ نېمەتلىرىنى قولغا كەلتۈرۈشنىڭ كويىدا بولۇپ، ئۇنىڭغا ھەرىكەت قىلمايسەن.